میداند ای بندگان خدا شما به کدام مقصد به مسجد آمدید، چی مقصد چی مرام در دلهایتان داره، الله اینو میداند. از پروردگار همچه یک بنده در لغزش، همچه یک بنده گناهگار دعا میکنم که خداوند دعای ما بندگانش را قبول گرداند، زیرا به جز ذات پروردگار ما هیچ پشتیبان هیچ غمخوار نداریم. یگانه دادگاه بندگانش این الله است، یگانه مهربان الله است، یگانه غمخوار شما الله است. خداوندا در دل ما بندگانت همیشه محبت خودت را جایگیر گردانی. خدایا از پدر و مادر ما میرد، خدایا از محبوب ترین آن چیزی که در دنیا داریم، خدایا محبت خودت را مقدم در دل ما بگذار. خدایا محبت حبیبت را در دل ما جایگیر بگردان. خدایا محبت دوستانت را از آن جمله این چهار یار پیغمبر را در دل هر مای ما بندگانت باز هم خدای مهربان زیادتر جایگیر بگردان. خدایا فردا وقتی جان ما به حق تسلیم میکنیم، این کلمه زیبای لا اله الا الله را به زبان ما رانده بگردان. خدایا با نور ایمان سفر کردن هر کدام ما بندگانت را نصیب و روزی بگردان. خدایا در قبر که حبیب تو گفت القبر صندوق العمل، القبر روضة من ریاض الجنة او حفرة من حفور النار. قبر باغ از باغهای جنت است یا چاه از چاه دوزخ است. خدایا قبرهای ما بندگانت را به باغ از باغهای جنت مبدل بگردان. همه فتنه ها را خدایا از قبر ما بالا گردان. خدایا روز قیامت ما را از صف مؤمنان، از صف شهیدان، از صف نجات یافتگان سر برداشتن به خدای موفق بگردان. گذشتگان ما را رحمت و مغفرت گردان، بیماری های ما را شفای کامل نصیب گردان، مسافرهای ما را خدایا صحت و سلامت به خاندانشان بساز. خدایا در جمهوری ما همیشه آرامی، یکدیگر فهمی، یک پارچگی را بر دوام نگه دار. رهبر دولتم برای بهبودی و برای آرام گردانیدن و از هر حالتهای مشکلات برآوردن این خلق سعی و کوشش میکند، نقشه ها میکشد. خدایا در نقشه های نیکش همیشه موفقش گردان، توفیق و هدایت خدای نصیبش گردان. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار، آمین یا رب العالمین. سبب تأخیر من هم که هیچ وقت نمیخواهم دقیقه هم تأخیر کنم و هر جا هم که دعوت شوم دیر آمدن و از ساعت معین شدن قفا ایستادگری را هیچ وقت برای خود خوب نمیبینم و این از آداب اسلامی هم نیست و این از حکم شریعت هم نیست. فقط مجلس کلان در حکومت شهر در حضور جناب مفتی و ایشان سید جان الحال گذشت و اونها خواستن که جمعه را در همین مسجد ما و شما ادا کنند و خودشان پیشنهاد خودشان بود که ما همونجا جمعه را میخوانیم. به این خاطر کمی من راه اونها را همچون مهمان گرامی انتظاری کشیدم، تأخیر کردم و نزد شما در آمدم. جمعه گذشته برادرای عزیز و گرامی، موعظه ما همون موعظه پیشینه حضرت عمر، حیا، تقوا، خدا ترسی، عدالت، تواضع ایشان بود. حضرت سعدی خدا رحمت و مغفرتش کند میگوید ز خاک آفریده خداوند پاک، پس ای بنده افتادگی کن چو خاک. حریص و جهانسوز و سرکش مباش، ز خاک آفریده چو آتش مباش. چو گردن کشید آتشی هولناک، و بیچارگی تن بانداخت خاک. چون آن گردن کشید این کمی، از آن دیو کردن از این آدمی. چی معنای بلند دارد و خدا چی معنای خیلی بلندی دارد. حضرت میخواهد گردن متکبران را شکند، میخواهد که متکبران، میخواهد تکبران، میخواهد آدمانی که گردن برند، آدمانی که انسان حقیر میشمارند، میخواهد که اونها را از این بیماری تکبری نجات دهد. خواهش حضرت سعدی همین است. ز خاک آفریده خداوند پاک، پس ای بنده افتادگی کن چو خاک. چگونه ای که خاک افتاده است، چگونه ای که خاک زیر پا است، و در زمان مردم ما و شما چنان گفتگویی هست که انسان باید خاکسار شود. مثلا یک سخن خاک، کلمه خاک در اینجا استفاده می شد که خاکسار شدن در کار. مقصد از خاکساری این است که تکبر شدن در کار نیست، بلند هوایی کردن در کار نیست. حضرت سعدی هم همین در نظر گرفتن. خداوند تو را از خاک آفریده، پس افتادگی کن همچون خاک. مثل خاک افتاده باش، مثل خاک عادی باش. حریص و جهانسوز و سرکش مباش، حریص و جهانسوز و سرکش مباش. ز خاک آفریده چو آتش مباش. هیچ وقت جهانسوزی را، هیچ وقت حریصی را، هیچ وقت گردن بلندی را برای خود اختیار نکن. میگوید زمانی که مثل آتش نشو، مثل نار نشو. چو گردن کشید آتشی هولناک، و بیچارگی تن به انداخت خاک. وقتی آتش خدا میگه من افروختم، آفریدم، یکی یک باره گردن زد و یکی یک باره بلند شد. فرزند آدم میگه از خاک که شدی مثل آتش نباش، زیرا که چون آن گردن کشید این کمی، ببین خاک افتادگی کرد، آتش که گردن بلندی کرد، از آن دیو کردن از این آدمی. خدا را میگه این گردن زنی آتش خوب نآمد و از آتش شیطان آفرید. خاک یک بیچارگی کرد، خاک گردن بلند هوایی نکرد، بهترین موجودات و مخلوقات آدم علیه السلام و فرزندهای او از خاک آفریده شد. حضرت عمر رضی الله عنه از جمله آدمای با تواضع بود، نه به منصب، نه به حاکمیت، به هیچ مال دنیا تکیه نداشت. حضرت عجیب عادتی داشتند. باری در کوچه های مدینه می گشتند و ناگاه دیدن یک مرد همراه یک زنی در کوچه بسیار نزدیک ایستاده و صحبت دارند. حضرت عمر را این عمل این جوان پسر و این جوان دختر بسیار ناراحت کرد. در دستش یک شلاق داشت، یک دره داشت. آمد و با پشت این مرد یک ضربه زد. گفت این مرد، گفت بنده خدا، از پروردگار حیا نداری؟ آیا جای صحبت نیافتی؟ شما کوچه های مدینه را برای خود جای صحبت اختیار کردید. چگونه که امروز جوانای مسلمان ما هم این رو قبلا در روزها بود، این رو در مردم ما و شما مردم مسلمان، اولاد اجداد و مسلمان دست در زیر کشیدن کوچه به کوچه سیر میکنند. عیب است، به خدا قسم شرم است. این جوانمردی نیست. این نشانه را ندارد که تو زن خودت را دوست می‌داری. این نشانه را ندارد تو محبتی بر زن داری. من جانبدارم که تو زن را دوست دار، زنت را احترام کن، لیکن این احترام ندارد که تو در قد کوچه دست در زیر کشی زن و به چشم هزارها مرد مسلمان نمایان میکنی و خدا بجز از تو یگان خطر و ضرر در مردم مسلمان پیدا نمیشود. من باوری کامل دارم همون زمان دست در زیر کشی تو هست، لیکن وقت دشتان کرده برده ایستاده ای، یا شاید نیم ساعت بعد هر دو شما در همون جا یک قهر و یکان مناظره و یکان جنجالی را در همون راه برپا کنید، یا شاید یک کسی شد نه پدرش ماند، نه مادرش ماند، نه خواهرش ماند. شاید یک هفته بعد تو باید از خانه پیش کنی. این دروغ است. این زیر کش کردن معنای محبت را ندارد. برادرای عزیز و گرامی، شما اگر مدنیت میخواهید، شما پیشرو میخواهید، اگر شما گویید که ما در عصر 21 زندگی داریم، امروز کیهان در بالای مهتاب می نشیند، علم ترقیات کرده، اگر شما این خواهید، من برای شما قسم به خدا این خبر میدهم. سخن فردوسی بزرگ است. زنان را بس است، زنان را بس است همین یک هنر، نشینند و زایند شیران نر. این بهترین توصیه از جانب فردوسی است. برادر عزیز و گرامی، زن مادر است، زن دوست دار، زن احترام کن، و قدر زن درخت پاسبان خانه است، لباسشویت است، از راههای حرام نگاهت می‌دارد، برای تو فرزندهای خوب و زیبا و قدرت پروردگار می‌زاید. لیکن معنی را ندارد که در زیر کشی تو کوچه به کوچه. من به خدا قسم همین منظره ها را می‌بینم، بسیار ناراحت می‌شوم، بسیار ناراحت می‌شوم. راستی بار حتی خدا کند جوانها را پیدا کند که همونها را پیش راه نگیرند. به طریق سیاست نه، با طریق دهشت و دشنام نه. همینقدر گویم که این نه سنت بابایی است، نه سنت پیغمبر است. این از شما به شما هیچ فایده نمیبخشد. خواهر عزیز، برادر عزیز، مایلش برآمدید، برآمدن شما به کوچه هیچ ممانعتی ندارد وقتی اگر شما از قاعده و قانون اسلام بیرون نشوید. لیکن پهلو به پهلو صحبت کمک کرده رفتن گیریم، دستاتان از زیر کشی یکدیگر خلاص کنیم. این عیب از شرم است. برادر عزیز و گرامی، حضرت عمر رضی الله عنه که حبیب خدا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین و عضوا علیها بالنواجذ، ما را امر میکنند، ما را سفارش میدهد، معلمان، رهبرمان، مهربان برای امت، گریه کننده کل شب برای امت، شفاعت کننده کل امتهای گناهکار در روز قیامت، میگوید همیشه با سنت من پایبند باشید، از سنت من دور نروید، همیشه چهاریار من هر چیزی که شما را امر کردن اجرا کنید. حضرت عمر ناراحت شدند، شلاق بر پشت این مرد زدند، گفتند آیا این کوچه جای جمع شدن شماست؟ آیا شما وقتی صحبت میکنید با یکدیگر میدان جامعه از صحبت شما خراب میشود؟ پراکنده شوید. گفت این مرد سیاست عمر دیدگی آدم، شیطان که از سایه عمر میگریخت، انسان دیدگی عمر را یک حیبت او را فرا میگرفت. دیدگی آدم از حیبت و از جسارت و غیرت عمر وجود لرزه میگرفت. برای چی بود؟ به خاطر که عمر از خدا میترسید. وقتی آدم از خدا ترسد، کل مخلوقات از او میترسد. بیایید من این قصه را اینجا گذارم، یاد آمد، خدا رحمت کنه صاحبای کتاب و گاه قصه هاشون میخوانیم از کتاب هاشون. یک جوانی بود میگوید در قد راه میآمد، در زیر بغلش یک شیشه عرق داشت. ولی امروز مسلمان های ما در جوانان ها زیباییش قرآن است، قرآن وجود ندارد، لیکن در جای قرآن عرقی که باید دوزخ میبرد، عرقی که خوردن او گناه است، عرقی که او را خدا امر کرده از خانه و از شکمتان دور کنید، باید برای زیبایی در خانه برده گذاشته است. در زیر بغلش یک شیشه عرق می آمد. وقتی که رو بر روی حضرت عمر آمد، این جواب پا و دستش شکست، شکست که عمر با او روبرو می شود. برادر عزیز گرامی، وقتی آمد دیگر شاید فشار خون این جوان غلط دیده بود، دیگر در چهره خون نمانده بود، لیکن به دل چی گفت؟ پروردگار را گفت اگر مرا از عمر خلاص گردانی، قسم به خدا که به این حرام کرده تو تا زمانی که حیات دارم نزدیک نمیشوم. خدای مرا از این عمر خلاص گردان. وقتی نزدیک آمد، عمر گفت جوان عزیز زیر بغل چی داری؟ گفت زیر بغل همین شیشه عرق که در بغلش بود. گفت دیگر خودش را گم کرد، گفت سیرکا دارم، سیرکا هست، سیرکا را شما میدونید اکسوس میگیم، سیرکا هست. گفت حضرت عمر سخن این جوان گوش انداخت، گفت از بغلت بیرون کن، گفت تا که من بینم. این جوان که از سیک توبه کرده بود و سوی پروردگار مراجعت کرد، از تحت دل که بود پروردگار او را الله که به سیرکا مبدل گردانیده بود. وقتی برآمد حضرت عمر دید نمودی و مزه او را که دید سیرکا بود، پس در دست او تسلیمش کرد. صاحب کتاب به این مسئله و حکایت چی گفته بود؟ این بود که اگر انسان از صدق دل به سوی خدا توبه کند، الله گناهاش را میبخشد، الله گناههای او را میبخشد. دوم اینکه یک انسان از هیبت عمر ترسید، خداوند به خاطر او سیرکا را عرق را به سیرکا مبدل کرد. هر شخص از خدا ترسد دیگر چی جای وصفی اوست. حضرت عمر شلاق که بر پشت این زد، گفت کوچه جای جمع شدن شما نیست. گفت پراکنده شوید. گفت این مرد گفت عمر گفت امیر مؤمنین شما خطا کردید. گفت حضرت تواضع او آنقدر بلند بود که سخن همه را گوش میکرد، سخن همه را گوش میکرد، عادی بودند. وقتی گفت خطا کردید، حضرت عمر وجودش لرزه گرفت. در حال قیامت و قبر به یاد حضرت عمر آمد، چیکار کرده باشم؟ جوان گفت ما مهمان هستیم، از راه دور آمدیم. این زنی که میبینیم این زن زن نکاحی من است، این زن حلالی من است، این زن بیگانه نیست. لیکن ما در این شهر شما مسافریم، نمیدانیم که مسافرخانه شما در کجاست، نمیدانیم مهمانخانه شما در کجاست، نمیدانیم که جایی که ما استراحت کنیم در کجاست. همین خاطر ما با یکدیگر صحبت داریم که چیکار کنیم. وقتی این سخن حضرت عمر شنیدند، شلاقی که در دست داشتن امیر مؤمنها، شما تصور کنید سردار مؤمنها، شخصی که سخنش در امپری فارس و در امپری روم در تمام دنیا نفوذ میکرد، شلاق در دست همون مرد داد. گفت اگر تو همین شلاقی که در دست داری در پشت امیر مؤمنها نزنی و قصاص خودت را نگیری، از پیش من تو سلامت نمیروی. ببینید ترس ببینید، تواضع حضرت عمر را ببینید. جوان شلاق گرفتن، گفتن امیر مؤمنها گفتن من شما را بخشیدم. حضرت عمر دلش قرار نگرفت، باز دویم بار زن گفت قصاص بگیر. گفت من تو را بخشیدم. سوم بار حضرت عمر پیشنهاد کرد بگیر قصاصت را. گفت من تو را بخشیدم. حضرت عمر شلاق از دست او گرفت، گفت خدا تو را در عوضی که من را بخشیدی خدا تو را ببخشد. ببین این معامله را که میکنند، باور کنید عادی ترین انسان ما و شما این گونه معامله را میکنند. یک برادر ما و شما با یک برادر قهریت میگوی رو تو، رو از اون کس تو عذرخواهی کن، رو با او سلام کن. باور کن وسواس شیطان آنقدر قرار گرفته است که پیش وی قدم نمیزند. دیگر من رو چرا من میروم؟ او کی است خودش؟ این جمله هایی هست که ماها را وسواس شیطان است نمیگذارد که پیش یک برادر مسلمان رفته و گردن خم کنیم و عذر از وی خواهیم. لیکن عمل حضرت عمر را ببینیم. ماها فخر داریم، ماها بسیار کبر بلند داریم. حضرت عمر رضی الله عنه تواضعهای ایشان بسیار خیلی زیاد است. من برای شما را باوری میکنم و خدا قسم، همین 10.5 سالی که حضرت کرسی خلافت زینت دادن، رئیس بودن، سردار حکومت بودن، اگر 10 جمعه فقط درباره تواضع حضرت عمر من برای شما صحبت کنم، صحبت ها باقی هست، صحبت ها یاد می شود. بیام میگذاریم به عدالت حضرت عمر. در زبان خرد و کلام ما و شما عمر عادل وجود دارد. همه ما و شما عمر عادل میگوییم. و این چه عدالت داشت و از کجا این عدالت برای خود سرچشمه عرض کرد؟ از کجا؟ حبیب خدا محمد صلی الله علیه و سلم میگوید سبعة یظلهم الله فی ظله یوم لا ظل الا ظله امام عادل وشاب نشأ في عبادة الله ورجل قلبه معلق بالمساجد ورجل دعته امرأة ذات حسن وجمال فقال إني أخاف الله ورجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجلان تحابا في الله اجتمعوا عليه وتفرقا عليه متفق عليه. حدیثی هست که همه سی‌های سی‌تا روایتش میکنن. حبیب خدا میگوید ای بندگان خدا، بسیار با دقت باشید در این حدیث. بسیار حدیثی هست که شاید که شما کوشش کنید که از جمله این انسان ها باشید. پیغمبر خدا میفرماید کوشش کنید ای امتان اسلام، ای بندگان خدا، کوشش کنید که از این 7 طایفه باشید. اگر کدام تو از جمله این 7 طایفه شده، پروا نکنید، غمگین نباشید، دیگر هیچ پروایی نکنید که برای شما روز قیامت بهترین مکافات، بهترین مجازات انتظار است. از جمله 7 طایفه باشید. اگر شما از جمله 7 طایفه باشید، رسول اکرم صلی الله علیه و سلم چی گفتند؟ یظلهم الله فی ظله یوم لا ظل الا ظله. رسول اکرم چی میگوید؟ اگر کسی از جمله این 7 طایفه باشد، روز قیامت پروردگار او را در زیر سایه عرش خود جای میکند. جوانای عزیز، به خدا قسم، روز قیامت روز هست که روز قیامت روز هست که تمام ملائکه های مقرب میترسند. جبرائیل و میکائیل، اسرافیل و عزرائیل همه در لرزه این روز هستند. روز قیامت چنان روز هست که به خدا قسم تمام پیغمبرها خواب براحت شب ندیدند از ترس روز قیامت. رسول اکرم صلی الله علیه و سلم میگوید موی سر من و ریش مرا، آیت هایی که در شأن قیامت آمد همگی سفید گردانیدند، همگی میترسیدند و حق ترسیدنی هم دارد، حق ترسیدن هم دارد. رسول اکرم صلی الله علیه و سلم يعرق الناس يوم القيامة حتى يذهب عرقهم في العرض 70 ذراعا، حتى ببین 70 ذراعا یلجموهم. رسول اکرم صلی الله علیه و سلم چی میگوید؟ روز قیامت آنقدر دهشت دارد، آنقدر مشکلات دارد که حتی عرق بدن تو به زیر قدم تو تا 70 گز پایان می شود. 70 گز عرق بدن تو زمین تر می سازد. حتی رسول اکرم گفتند از دهشت قیامت است. یوم یقوم الروح والملائکة صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا. خدا میگوید روز قیامت آنچنان روزی هست که ملائکه ها صف میکشند، بنده ها صف میکشند، لا یتکلمون الا من اذن له الرحمن. هیچ کس سخن گفتن نمیتواند، هیچ کس دهان گشادن نمیتواند تا زمانی که اگر پروردگار برای اونها حق سخن گفتن نداده باشد، هیچ کس سخن گفتن نمیتواند. اما در همین روز مدهش، اما در همین روز خیلی مشکلات الله سایه عرشش بالای 7 طایفه، بالای 7 گروه سایه می‌افکنند. جوانان عزیز و برادرای خیلی مهربان، کوشش کنید از جمله این 7 طایفه باشید. کاری کنید که از دنیا جان به حق تسلیم کنید، لیکن از جمله یکی از این گروه ها شما باشید. یکم چی گفتن؟ امام عادل. یکم امام عادل، یکم پیشوای عادل، یکم شاه عادل. اگر با خلق خود، با مردم خود اگر عدل داشته باشد، رعیت حقش پایمال نکند، غمخوار با مردم باشد، اینا میگن امام عادل، اینا میگن شاه عادل. این چی میشود؟ این از گروه آن کسانی هست که روز قیامت در زیر سایه عرش پروردگار جایگیر می شود. حضرت عمر رضی الله عنه وقتی که بالای منبر برآمدند، روزی که مردم باید شاه اعلام کرد، بالای منبر برآمد، سخنرانیش قید کرد. از این روز اعتبارا من خلیفه مسلمان ها هستم، من امیر المؤمنین هستم، من شاه همه شما هستم، لیکن قسم به خدا بود حق ضعیف از قوی میگیرم، حق آدم مظلوم از ظالم البته اخذ میکنم میگیرم. بنده های خدا گفت در حق هیچ کس ظلم نکنید، قسم به خدا غم هیچ کدام میکنم میخورم، فقط آن چیزی که خدا و حبیب او گفتند از خط کشیده اون من بیرون نمیشوم. لیکن حضرت سخنرانیش عملی گردانیدن. بیایید تماشا میکنیم و عدالت های حضرت عمر چی عدالت ها کردن. حضرت مردم مکه نزد حضرت عمر رضی الله عنه آمدن، شکایت کردند: ای امیر مؤمن ها، ای امیر مؤمن ها، ابو سفیان ابن حرب یک جویبار ساخته است که اگر باران باشیدن بارد، آبی که وی جویبار ساخته است خانه های ما را خراب میکند. ابو سفیان شاید که شما نشیناسید، خدا رحمتش کند، آخر در مسلمان شدن، لیکن در اول دشمن سرسخت رسول اکرم بودن. ابو سفیان ابن حرب، ابو سفیان ها بسیار هستند، این از همون ابن حرب بود. کسی بودن که لشکرکشی در جنگ احد که همه که پیامبر حضرت امیر حمزه کشته شد به سرداری ابو سفیان بود. کسی بود که در جنگ احزاب سرلشکر بودند، همیشه با پیغمبر خدا سرسختانه دشمنی می‌ورزیدند، همیشه در قصد کشتن رسول اکرم صلی الله علیه و سلم بودند. کسی بودند که زن او هند نام داشت، هند ابن عتبه. امیر حمزه را هم زن ابو سفیان پیش پیش لشکر بود و خود وحشیه که با نیزه امیر حمزه را زده قتل کرده بود، با مکافات ها و با همون گویم که جایزه هایی که زن ابو سفیان اعلام کرده بود، وحشی به خاطر همون مکافات ها امیر حمزه را قتل کرده بود. هم زنش داشت دشمنی میکرد، هم خودش دشمنی میکرد، زیرا که امیر حمزه پدر هند، یعنی گویم که خسور ابو سفیان عتبه را در جنگ بدر قتل کرده بود. این گویم که قصاص به خاطر پدرش گرفته بود. لیکن تقدیر را ببینید، ابو سفیان دختر او رمله که با ام حبیبه مشهور بود، عاقبت زن پیغمبر خدا شد. ابو سفیان خسور پیغمبر خدا شد. همین ابو سفیان که مکه مکرمه را سرداری میکرد، سردار تام بنی امیه بود، تمام مردم مکه ابو سفیان را اطاعت میکردند. وقتی این شکایت به عمر آوردن، عمر یک چند نماینده ها را گرفت و به جای جویباری که ابو سفیان کنده بود آنجا حاضر شد. نگاه کرد که در اصل یک جویبار ساخته است که خانه خودش از همه آب و باران نجات می‌یابد، лекин зарар ба мардуми мусалмон мешавад, зарар ба бандаҳои Худо мешавад. Умар ин чизро эҳсос кард, Абу Суфёна ҳозир кард, Абу Суфёна ба назди ман даъват кунед. Вақте омад гуфт ин чӣ ҳаст ки ту сохтӣ? Ин адолати Умар аст. Ин чиз ту сохтӣ? Гуфт ҷӯйборе сохтам. Гуфт медонӣ ки ин вақте борон пошида борад, оби ин сер мешавад, хонаҳои мусалмонҳо зарар мебинад. Хам шав, гуфт, хам шав, ин ҳавзе ки аз дохил баровардӣ маҳкам кун, сангҳое ки ҷӯйбор кардӣ бо дасти худат ҳамагиша ба ҳар тараф ҳавола кун. Абу Суфён хам мешуд, худ танҳо ҷӯйбора рост кард. Ҷӯйбора ончунон сохт ки ба зарари ҳеҷ мусалмон дигар набуд. Ҳазрати Умар мегӯяд ҷониби қибла гаштанд, гуфтанд ҳазорҳо шукр ба сӯи ту мекунам эй Парвардигор. Замоне ки Абу Суфён дар Маккаи Мукаррама ҳукмронӣ мекард ва ин Умар итоати Абу Суфёнро гӯш мекард. Имрӯз Худоё чунон муваффақ гардониде ки Умар Абу Суфёнро фармон медиҳад, Абу Суфён итоати Умарро мекунад. Ҳазрати Умар радиаллоҳу анҳу ба сӯи Парвардигор шукронаро ба ҷо оварданд. Шабе кӯчаҳои Мадина сайр мекарданд. Ин аз адолати ҳазрати Умар аст. Ҳазрат бисёр таваҷҷӯҳи зиёд ба хонаҳо доштанд ки дар хонаҳо чӣ суханҳо меравад, кадом хона камбуд дорад, чӣ камбудиҳо дар хонаҳо вуҷуд дорад. Бисёр ҷустуҷӯ мекард то ки рӯзи қиёмат мабодои Парвардигор аз ҳисоби ягон бандаи Худо ӯро дар азоб оқиба гирифтор накунад. Вақте омад назди як девори, албатта деворҳои давраҳои Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам ба мо ва шумо маълум аст ки бисёр оддӣ буданд, ин гуна деворҳои баланд набуданд. Ҳазрати Умар аз болои девор нигоҳ кард ки бисёр як хандаи бисёр аз дохили ҳамин хона баромада истода аст. Аз сари девор парид, вориди хона шуд. Нигоҳ мекунад як мард соҳибхона ҳамроҳи зани худ дар пеш як зарфи пур аз шароб гузоштану аз ҳамон нӯшида истоданд. Ҳазрати Умар ин ҳолатро диданд, ин манзараро диданд, гуфтанд эй бандаи бадбахти Худо, оё ту мепиндорӣ ки ин амалеро ки дар торикӣ мекунӣ, ин амале ки паси пардаҳо анҷом меёбад, ин амале ки дар торикӣ анҷом меёбад, ин Худо намебинад? Оё барои ин туро Худованд рӯзи қиёмат ҷазои бад намедиҳад? Ин соҳибхона гуфт, Умар гуфт, агар ман як гуноҳ карда бошам, ту се гуноҳ кардӣ. Бубинед, агар ман як гуноҳ карда бошам ки арақ менӯшам, барои ин ман барои ҳад задан тайёр ҳастам, барои тавба кардан ба сӯи Худо тайёр ҳастам, локин ту амири муъминҳо се гуноҳ кардӣ. Ҳазрати Умар вақте аз касе ки як муқобили суханаш чизеро мешунид, дар ҳол аз вай суханашро гӯш мекард. Чӣ гуноҳ кардам? Гуфт Аллоҳ дар Қуръон мегӯяд вала таҷассасу, ҷустуҷӯ накунед, кофтуков накунед. Барои чӣ ояти Қуръонро баён кардӣ? Барои чӣ ту ҷустуҷӯ мекунӣ? Барои чӣ хонаи ман ворид шудӣ? Барои чӣ? Ҳоли бандаҳои Худо имрӯзам мо бо шумо бисёр ҷустуҷӯ мекунем, бисёри бисёр масъалаҳоро, бисёре аз ҳаётҳомона, бисёре аз бандаҳои Худоро ҳам таърихи ҳаётшонро ҷустуҷӯ мекунем ва рақм мезанем. Вале имрӯз баъзе аз мо шумо ба таърихи азизои Худо чакка шуда истодаем ки ҳатто ки азизои Худоро, дӯстое ки дар роҳи Худо хидмат карданд, таърихи ҳамонҳоро мо дуруст ровардем. Тамом кардем, ҳама корҳоро буд кардем, ҳама ибодатҳо тамом шуд. Аллоҳ дар Қуръон мегӯяд сураи Ҳуҷурот: фала таҷассасу, ҷустуҷӯ накунед, кофтуков накунед. Ҳазрати Умар تو آیت قرآن را بیان کردی، برای چی جستجو میکنی؟ برای چی خانه من وارد شدی؟ حضرت عمر گوش کردن. دوم گفت پروردگار میگوید وقتی خانه یک برادر مسلمان میدرآیید با طریق دروازه درآیید، با طریق دیوار ندرآیید. برای چی از بالای دیوار من درآمدی؟ حضرت عمر گوش کردن. دوم گناه. سیوم گفتن الله در قرآن میفرماید یا ایها الذین آمنوا، ای کسانی که دعوای ایمان دارید، لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا. به پروردگار ای کسانی که دعوای ایمان دارید، هر وقتایی که شما میخواهید که به خانه که خانه های شما نیستند، وقتی میخواهید وارد خانه شوید، تا اگر اجازت نگیرید وارد خانه یک برادر مسلمان نشوید. به اجازت وارد خانه یک برادر مسلمان نشوید. اجازت چیست؟ اجازت این است السلام علیکم و رحمت الله. آیا اجازت هست من فلانی ابن فلانی هستم وارد خانه تو شوم؟ این اجازت است. یک بار میگویم رسول اکرم صلی الله علیه و سلم میگویند الاستئذان ثلاث فإن اذن لك وإلا فارجع. این حدیث متفق علیه است. سه بار اجازت خواستن است. اجازت داد وارد خانه شو، اجازت نداد پس گرد. یا اگر در خانه کسی نباشد که صدا نداد پس گرد وارد خانه نشو. سه بار است. خدا رحمت کند قیس ابن سعد ابن عباده را دیگر بار پیغمبر خدا وارد خانه من شدن و حبیب خدا عجیب عادت داشتن، وقتی در راست در می آمدن در راست در نمی ایستادن، یا قسم از راست در یا از قسم چپی در می ایستادن، وارد خانه را نظر نمی کردن. و زنها و آن کسانی که در درون خانه با آنها نظر نمی کرد، فقط بلند بلند می گفت. خانه وقتی که خانه قیس آمد ابن سعد ابن عباده در السلام علیکم و رحمت الله و برکاته، ای قیس من حبیب خدا محمد هستم، اجازت هست که وارد خانه تو شوم؟ معلم ببینید حضرت قیس میگوید من که حبیب خدا را دوست میداشتم صداش شنیدم، آهسته گفتم و علیکم السلام و رحمت الله و برکاته. حبیب خدا جواب سلام من را نشنید. دوم بار گفتم السلام علیکم و رحمت الله و برکاته، اجازت هست حبیب خدا محمد وارد خانه تو شود؟ قیس باز جواب گفتم، لیکن آهسته گفتم. به خاطر چی؟ به خاطر که پیغمبر خدا در این خانه من سلام زیاد رساند. به خاطر گفتم که درود و رحمت پیغمبر خدا و جانب قیس و جانب خاندان او زیاد شود. باز خاموش ایستادم، باز جواب گفتم پس. سوم بار حبیب خدا باز سلام دادم السلام علیکم و رحمت الله و برکاته، ای قیس اجازت هست حبیب خدا محمد وارد خانه تو شود؟ خاموش ایستادم، جواب سلام پس گفتم. لیکن نگاه کردم که پیغمبر خدا که هیچ جواب از خانه من نشده، در حال پشت گرداندند و رفتم. دوان از خانه بیرون برآمدم، پیش راه گرفتم، گفتم رسول اکرم صلی الله علیه و سلم من سه بار جواب سلام تو را گردانیدم، لیکن خواستم که در همین نزد دروازه من برای من اولاد من همین سلام و درود و پیغام تو زیادتر رسد و این خاطر من جواب سلام تو را بلندتر ندادم. این حدیثی هست که ابو داود روایت کردن. مثلا از این حدیث ها معنا چیست؟ معنا این است که ماها باید همچنان طلب اذن کنیم. امروز میلش دروازه های مستحکم ما میتوانیم با واسطه صدا دادن، با واسطه همون صداهایی که نزد هر یک در هست، اکثری درها دارد که وقتی زیر میکنی صدا در خانه میشود، همان اجازه پرسیدن است، همون هم اجازه پرسیدن است. لیکن وارد خانه یک مسلمان شدن به اجازه، حبیب خدا گفتند اگر شخصی که در یک مکتوب برادرش یا در یک کتاب برادرش به اجازه نظر میکند، бе иҷозат назар мекунад, ӯ ҳамчунон аст ки ба оташи дӯзах назар кардааст. Ҳамчунон аст ки ба оташи дӯзах назар кардааст. Боре ровиёи ҳадис мегӯянд, пайғамбари Худо дар хона нишаста буд ки як шахс аз тиреза мегӯяд омаду хонаи пайғамбарро тамошо кард. Расули Акрам ҳамнишинон мегӯяд як найза дар даст доштанд. Он чунон ба суръат аз хона берун шуданд ки гумон кардем ин ки бо ин найза ҳамон инсони назорат мекардагиро мезананд. Ва Расули Акрам гуфтанд, агар гуфтанд ҳар як шахсе ки беиҷозат, агар як шахсе ки аз шумо иҷозат ногирифта назар ба хонадони ту мекунад, барои ту ҳалол аст ки чашми ӯро кабонӣ, дар назди шариат қисос надорад. Бародарои азизу гиромӣ, иҷозат ворид шудани хона бе изни хонадор иҷозат нест. Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам: «Иякум ваддухул ала нниса», бар ҳамаи шумо таъкид мекунам ки дар хонае ки зан танҳо бошад, вориди хона нашавед. فقال رجل من الانصار, як мард аз аҳли Мадина аз ҷош хесту гуфт: «Ҳабиби Худо, дар бораи он касе ки бародари шавҳар аст, бачаи шавҳар аст, яъне бародарҳои шавҳар ё бачаи бародарҳои шавҳар ё бачаи амак ё бачаи тағорӣ, дар ҳаққи инҳо чӣ мегӯӣ?» Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтанд: «Аз ҳама дида хатари калон инҳо дорад», гуфтанд, зеро зан, гуфтанд, бо он марди бегонае ки вориди хона мешаванд, он қадар гӯем хатар надорад, зеро ки зан бо ин мард ноомӯхт аст, то ба ӯ одат мекунад ки шояд ки соатҳо гузарад, лекин бо ин шахсоне ки наздикони ӯ ҳаст ва метавонанд ки дарҳо назди онҳо оянд, бо онҳо гуфтугузор кунанд. Вақте зан ҳамроҳи як марди бегона вақте наздики шуданд, оқибаташ барои ҳамаи мо шумо маълум аст. Ин мард ба сӯи ҳазрати Умар радиаллоҳу анҳу ана ҳамина гуфтанд ки ту сеюм чизи хатое ки кардӣ ин буд ки беиҷозат вориди хонаи ман шудӣ. Ҳазрати Умар инҳоро гӯш андохту гуфт: «Агар ман туро бахшам ва сири туро агар дар байни мардум ошкор насозам, оё ту маро ҳам мебахшӣ?» Ин ҳам аз ҷумлаи чӣ буд? Аз ҷумлаи тавозуи ҳазрати Умар, аз ҷумлаи адолати ҳазрати Умар аст. Ин мард мегӯяд, баён кардам, вале гуфтанд: «Амири муъминҳо, агар ту маро дар байни бандаҳои Худо шарманда насозӣ, манам аз ин хатоҳо ва гуноҳҳое ки ту кардӣ, ман ҳам дар мегузарам». Боре дар кулбаи худ нишаста буд, ҳоли мардума муҳокима мекард, дафтарҳо дар пешаш буд, менавишт, чизе қайд мекард ва ногоҳ дар тақ-тақ шуд. Мегӯяд, ҳазрати Али радиаллоҳу анҳу вориди ин хона шуданд. Вақте ки вориди хона шуданд, ҳазрати Умар гуфтанд: «Мехоҳӣ ки Умар Али, гуфтанд, барои кори худат омадӣ ё барои кори омаи мардум омадӣ? Барои чӣ омадӣ?» Гуфт: «Барои чӣ ин саволро аз ман мекунӣ?» Гуфт: «Ба хотири ин ки агар ба хотири кори мардум омада бошӣ, ин шамъе ки дар пеш дорам, ин моли байтулмол аст, ин моли мардуми мусалмон аст, ина хомӯш мекунам дар кори, яъне барои хотири кори мардум бошад, ина гирифта ба пеши ту меорам ва суҳбат мекунем. Лекин агар барои кори шахсии худат омада бошӣ, пас ин шамъ, ин моли мардум аст, ин аз ҳаққи байтулмол аст. Ман ҳуқуқ надорам ки ин моли байтулмол дар суҳбати шахсиятҳо истифода барам. Ба ин хотир ина хомӯш мекардам ва назди шумо меомадам». Инам аз адолатҳои ҳазрати Умар аст. Дар Саҳеҳ Бухорӣ хондам як ҳадисеро ки Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтанд, агар, гуфтанд, дар умматҳои пешин шахсоне буданд ки ба онҳо илҳом меомад, агар ин гуна мард дар уммати ман бошад, ҳар оина Умар аст радиаллоҳу анҳу. ин дар Саҳеҳи Бухорӣ қайд мешавад. Илҳом ба Умар меояд. Сухани ҳазрати Умар, сухани худовандӣ, пеш аз оне ки Расули Акрам нузули ӯро мехонад, пеш аз оне ки оятҳои Қуръонро мехонад, аллаки ҳазрати Умар давоми ӯро назди ҳабиби худо Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам мехондад. Яъне илҳоми ӯро ман аз каромот медонам. Иншоаллоҳ як чанд каромоте дорад. Ман ҷумъаи оянда барои шумо каромотҳои ҳазрати Умар ва марги ӯро хабар медиҳам ва баъд аз ин иншоаллоҳ боз суҳбатҳои мо ва шумо, албатта чизе ки дар нақшаҳо бошад ҳамона ба гӯши шумо иншоаллоҳ мерасонам. Инак албатта меҳмонҳо ҳам расиданд ва дар инҷо ман суҳбатамро қад месозам ва иншоаллоҳ суҳбатро ба меҳмонҳои азиз ва гиромӣ марҳамат. Салому алайкум, биёед, хуш омадед. Меҳмонҳои азиз ва гиромӣ ки имрӯз дар шаҳри мо ва шумо ба ҳайси меҳмон, ба ҳайси як хабаргирӣ, ба ҳайси як дуо кардан дар ҳаққи ҳамаи мо ва шумо ҳузур доранд. Ҷаноби муфтӣ ҳастанд ва ҷаноби бобои эшон шони Саидҷонам ҳузур доранд. Иншоаллоҳ суҳбата ба бародарҳо тақдим мекунам. Ҳар чизе ки агар хоста бошанд, чизе ки барои шумо мехоҳам баён кунанд, иншоаллоҳ гӯш меандозем ва баъдан иншоаллоҳ намозро мехонем. Бисёр ҳазратҳо хуш омадед, бисёр хуш омадед. Ҳазрат марҳамат, агар ҷаноби муфтӣ иншоаллоҳ бисёр инсони хуб ва инсони нек ва бисёр хидматҳо ҳам алҳамдулиллоҳ имрӯз дар ҷомеаи мо ва шумо, дар дини мо ва шумо карда истодаанд ва ин сафаршонам ба ҳамин ҷо омаданам ба хотири хидмати дар дин аст, хидмати дар ислом аст. Аз